فنونا بمكتتال تركب زخبركم تعذبتنا كما يتوعلو ساعتنا أخيلو نلومي قدام 14 حسا فرق معلتن فرقان استدالوا زيناتات وشتن وزعان حزنا لكم قريبنا لنا كسافت أمن مكتتالكم بخبر زعدم ماكدا حقوسي بغاند نطبطاتو كفلم خبالات مبل 34 زوري هاقرا وأقلقلوتن مبل 12 كورس ماموسن تمريقام عملو زوابات اعتقبار مدباتكم زمرحو كبابي وزريت تقمكيموم من سيات بارنتو أبق أزري معبر حربينياتات نتفتات مقراب أكايدوم عب تركي بزقات محادقاتات علق بوحدو 38 سبات مويتوم وتعدراو زمدنا روسيا وشاينا نمدنفع كسرح مخانو منيستر مكلها روسيا قليزوم شاينا مبقسي كورونا فيروس نمفلات زحقس توصح حبريتا كتب نزقار بلاد زاوعيت نتيكا توم زرزر زينا عبالات مبل 34 زوري هاقراوي أقلقلوتن مبل 12 كورس ماموسن لومي 14 حاسة عبصاواب سخايدس نسرعات تمريغم غازيت إنيا فورتنا عندهم بملكع زينا وتصبصب نزدالوتو تحستو غرمسك الغرز جهر كأربايم صورنا سوا سواوينا ورصا يطمقنا ورصا مدنتنا ادرسوا أسنا كيف ورصا مدنتنا ادرسوا أسنا كيف ورصا مدنتنا أبلات مبل 34 زوريا هاقراوا أقلقلوتن مبل 12 كورس ماكل موياو سلطنتاتن بريزيدنت إسياس أفورك أبسترخبلو لومي أبساوا أبستخايد سنة سرعات تمريغان مختل أزازي ماكل سلطنة هاقراوي أقلقلوت ليتنال كولونيل تمسجن ساميل أبزقرب الصبصاب 47.3 تاويد دقن استيزركبهم أبلات مبل 34 زوريا هاقراوا أقلقلوت أبساوا أبصرحلو عمت شمون توارح من 10 كفلي أكاديمية وتمرتي 4 أوارح دما وتهدراون بوليتيكاون سلطنا كم زقسمو بمتكاس بعدو نطب شمون تمئيتاويت كابتوم تعليم جمرو بستفعل المخنيات كوكوارس انكالو 9 نطب كلتا مئيتاويت زي تمدبلهم سلطنا بملآتن ببقعاتن زازيمام نممراق كم زبقعو قليسو سلطنتي أب كل استخايدلهم وتهدراو سلطنا وصيتهم بجمجام 73.4 مئيتاويت مخانو استغسي ليتنال كولونيل تمسكن ساميل بفلاي أبشمتة تخصن ديسيبلينن كاب كلهم زحلفو زرياتات صبللتا كم زمزقبو كاب تقلل بزحي 40.3 مئيتاويت زقما دقان سيادما أب كل مدبات سلطنا تودادرت تراي زيكوناس بلوصاتون منبارن حبيرو تمرقتي مبل 34 زريا هاقرا أوغلغلوت شمون تأوارح 10 تخفلي أكاديمية وتمرت أمكياد زترفي 4 أوارح دما نوتهدراو سلفي تمرتي أصوار فوكس برات كما تخصي أكلاو بقعات سلطاو طبابات وتهدراو بحلن سنمقبارن ما تتاون فتاتن زد تقالله مدب وتهدراون بوليتيكاون سلطان أبو موساد نحاد عامة أبساوا صنيحة مالو كاب تقلال الله بزح سلطان تنايز دوريا 4.3 دقا أنستيو خينن أب كل استوهابن مدبا سلطانا معرض تبعاتيو بمستاف توادادرت ترايزي كنا أبقال عينة مرتون سأبللتا 5 نبراني فلت دايركتر ماكل مويا سلطنتات ممهر تسفاي تولد أب زغرب الصبصاب 544 دقا نستزركبهم شحن كل التميتن سلطنتي مبل 10 كورس أبناي كالأي درجة هاقرا وملك قفتنا ناي سيرتيفيكيت نتب زرقبو مقانون بمقلاس بعصرت 5 عودتات مويا بكل حسابن قبرن نغلت عامتات كم سلطون رح محبار بقعت مويا بقبراو سرح سلزترن زدللن تمرقتي كاب مصنعتن قبراو تمرتن كي رحقو عوتاتن كبرتاتن بمونان درعي هاقراو عبيت كم زقونو صنع امنتو قليسو سلطنتي ماكل مياوي سلطنتا سوا ناي كلاي درجة 10 تخفلي تمرتهم زازيموم ناي سيرتيفيكيت نتب محلفي رخيبوم زاتو خينوم سلطنتات ناي كلتا عامتات بقبراون كلسا حساباون فتصيموم زمرقو ايام تمرقتي 12 كورس ماموس بزراخمو مياو كلتن بقعتن ابز دموق علته ممرقتها بمبصحكم بسم كل ما سلطنتي انقوا حقوسكم وكيل تمرقتي مبل 13 كورس ماموس بوغنا
ንዘኻዕበትዎ ፍልጠትን ሞያዊ ክእለትን ናብ ግብራዊ ስራሕ ንምቕያር ኣበርቲዖም ከም ዝሰርሑ ኣረጋጊጻ ኣብ መወዳእታ ኣብ ኩሉ ብመልክዕ ውድድር ዝተኻየደ ንጥፈታት ጸብለልታን ዝረኣዩ ኣባላት መበል 34 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ብውልቅን ብኣሃዱን ከምኡውን ኣብ ትምህርቶም ብሉጽ ነጥቢ ንዘመዝገቡ ሰልጠንቲ መበል 12 ኮርስ ማሞስን ኣብነታውያን መምሃራንን ሽልማት ድሕሪ ምዕዳል ስነ ስርዓት ቃለ መሕላ ተፈጺሙ أنا محمد توفيق تساتفي هاجراوي أجلجلوت أنا أريم هبتم تساتفي هاجراوي أجلجلوت نهاجري إرتراب وملء عقميك جلجلاه بسم سوات أبكد مهزبين من قستين محلاله بسم سوات أبكد مهزبين من قستين محلاله بريزيدنت إسياس أفورقي أبز اسمع مدري مبل 34 زوريا هاجراوي أجلجلوت كابز حلفو زرياتات فولي حلاقتن زخرتاتن كنزلو بمتكاس لبدا كورونا بتزامادي مسا أبقدوبنان علمن ዝጥቀሱ ኣሃዛት ቅዝፈት ንእሽቶ ይክበሃል ዝከኣል እኳ እንተኾነ ምስ ኩሉ ጸጋ ሰብና ንምስሳን ብድሩት ዓቕምታት ሓኾት እንብለሉ መደባት ትምህርቲ ብሰበብ ናይቲ ለበዳ ዝወረደ ዕንቅፋትን ሃስያን ዝኸበደን ዘተሓሳስብን ምንባሩ ኣብርሂቡ ለበዳ ኮሮና ብተዛማዲ ምስ ኣብ ጎደቦናን ዓለምን ዝጥቀሱ ኣሃዛት ቅዝፈት ንእሽቶ እዩ ክበሃል ዝከኣል እኳ እንተኾነ ዝነዓቕ ግን ኣይነበረን ምስ ኩሉ ጸጋ ሰብና ንምስሳን ብድሩት ዓቕምታት ሓኾት ንብለሉ መደባት ትምህርቲ ብሰበብ ለበዳ ኮሮና ዝወረደ ዕንቅፋትን ሙግታትን ሃስያን ግን ዝኸበደን ዘተሓሳስብን ነይሩ ኣብ ውሽጢ ለበዳ ኮሮናን ህውፅ ክሊማን ዝተኸስተ ጩራ ሰላምን ምስ ኩሉ ንወለዶ ምሉእ ዘርኣናዮ ትዕግስትን ጻዕርን ብኣሸቀልቲ ወያነ ዝተኣወጀ ኩናትን ዝተፈነወ ዓንዳሪ መጥቃዕትን ዳርባ ሚሳይላትን ካልእ ድሃይ ተበራበር ምዃኑ ዝጠቐሰ ፕሬዚደንት ኢሳያስ ናይ ርእሰ ምክልኻል ሕጋውን ሕልናውን መሰልና ንኸይንጥቀም ንምስንባድና ዝተኻየደ ደዋኒ ፕሮፓጋንዳ ሓሶት እውን ካብቲ ገበን ዝያዳ ዘስደም ምንባሩ ብምግላጽ ካብ ድሃይ ተበራበር ለበዳ ኮሮና ክሊማውን ነውፅን ዓንዳሪ ተጻብኦን ዳግም ዝተረጋገጸልና ትምህርቲ ሃገራዊ ኣገልግሎት ርግኣትን ሰላምን ኮነ ረህዋን ጣዕምን ዝስራሓሉን እምበር ሎተርያ ከም ዘይኮነ እዩ ኢሉ ካብ ድሃይ ተበራበር ለበዳ ኮሮናን ክሊማው ነውፅን ዓንዳሪ ተጻብኦን ዳግም ዝተረጋገጸልና ትምህርቲ ሃገራዊ ኣገልግሎት ብሩህ እዩ ርግኣትን ሰላምን ኮነ ረህዋን ጣዕምን ዝስራሓሉን እምበር ሎተርያ ኣይኮነን ኣብ መወዳእታ ፕሬዚደንት ኢሳያስ መበል 34 ዙርያ ሃገራዊ ኣገልግሎትን መበል 12 ዙርያ ማሞስን ምስ ፍሉይ ሕላገታቱ ንቐጻሊ ምረሻናት ዝህልወና ሓበርቲ ክብርታት ወትሩ ከይተዛነና ትኩራትን ድልዋትን ቅድምን ልዕሊ ኩሉን ድማ ከይተሓለልና ዓየይትን ኣፍረይትን ምዃን ከም ዝኾነ ብምሕባር ተመረቕቲ ፍልጠት ክእለትን ተመክሮን ንምድላብ ከይተሓለሉ ክጽዕሩ ኣዘኻኺሮ ስነ ስርዓት መመረቕታ መበል 34 ዙርያ ሃገራዊ ኣገልግሎትን መበል 12 ኮርስ ማሞስን ሰልጠንቲ ብዘቕረብዎ ምዕሩግ ምርኢት ሰልፍን ወተሃደራዊ ስልትን ከምኡውን ዝተፈላለየ ስነ ጥበባዊ መሰናድኦታት ደሚቑ ነይሩ ኣብ ሓሙሽተ ምምሕዳራት ከባቢ ንዞባ ባጽዕ ዝሰላሰል ዘሎ ከም ዝመርሖ ኩልንትናዊ ከባቢያዊ ጽሬት ሳላ ልዑል ተሳትፎ ኮምን ምውህሃድ ኣካላት መንግስትን ዝምስገን ገስጋስ ከም ዘመዝገበ ብ12 ነሓሰ ኣብ ባጽዕ ኣብ ዝተገብረ ገምጋም ተገሊጹ ኣብቲ ኣኼባ ኣባላት ኮሚቴ ከም ዝመርሖ ከባቢያዊ ጽሬት ንዞባ ንቕሓት ሕብረተሰብ ንምብራኽን ንጥፈታት ከም ዝመርሖ ከባቢያዊ ጽሬት ንምዕዋትን ኣብ ነፍሲ ወከፍ ምምሕዳር ከባቢ ናይ ዝተሳለጡ መደባትን ዝነበሩ ብድሆታትን ጸብጻብ ድሕር ምቕራብ እቲ መደብ ኣብ መብዛሕትአን ምምሕዳራት ከባቢ ውጽኢታዊ ምንባሩ ኣገንዚቦም ኣዋሃዲ ናይቲ መደብ ኣቶ ማሕፉዝ ሳልሕ ብወገኑ እቲ ውጥን ብዝተፈላለዩ ምኽንያታት በቲ ኣቐዲሙ ዝተታሕዘ መቓን ግዜ እኳ ክዛዘም እንተዘይከኣለ ድሒሩ ብዝተገብረ ዳግመ ምውዳብን ንቑሕ ተሳትፎ ህዝብን ግና ኣብ ሓሙሽተን ምምሕዳራት ከባቢ ዝነበረ ጸገማት ተለልዩ ስጉምቲ ስለዝተወስደሉ ጽቡቕ ለውጢ ከም እተረኣዩ ብሪሆም ኣማሓደር ከተማ ባጽዕ ኣቶ ሃይለ ኣስፋሃብ ዘስምዖ መዛዘመ ቃል ትግባር መደባት ከም ዝመርሖ ከባቢያዊ ጽሬት ብምልኣት ንምርግጋጽ ምምሕዳራት ከባቢ ንዝቐሰምኦ ተመክሮታት ዓቂበን ተሪፎን ንዘሎ ዕማም ዓቲበን ክሰርሓሉ ድሕር ምልባው ንዓመት ናይቲ መደብ ንዝፅዕቱ ዘለዉ ኣካላት ኣመስጊኖም
ተሳተፍቲ ብግዳኦም ኣብ ተጠቃምነት ዓይኒ ምድርን ኣዋጋግዳ ጉሓፍን ዕቱብነት ክህሉ ወፂኡ ዘሎ መቕፅዒ ሕግታት ብግብሪ ክስርሓሉ ዓይኒ ምድሪ ክሰርሓ ዘይከኣላ ስድራ ቤታት ደገፍ ክግበረለንን ዝብልን ካልእ ርእቶታትን ሓሳባትን ኣቕሪቦም ትግባር መዳባት ከም ዝመርሖ ክልንትናዊ ፅሬት ብደረጃ ሃገር ኣብ 2008 ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ድማ ኣብ 2009 እዩ ተበጊሱ ኣብ መደበር ፈልሲ ንዞባ መንደፈር ኣስተዳለወ ልዕሊ 170,000 ፈልስታት ብሓምላይ ወፍሪ ልምዓት ክትከል ንትካላትን ውልቀ ገረብትን ተኸፋፊሎም ወኪል ኤሪና የዕብዮ ባህታ ንዝላኾ ዜናው ጸብጻብ ዶኒካ ፀሐየ ከተቕርበያ መደበር ፈልሲ ንዞባ መንደፈራ ኣብቲ ከባቢ ዝሰላሰል ሓምላይ ወፍሪ ልምዓት ንምድንፋዕ ልዕሊ 173,000 ፈልስታት ብምድላው ንኣብያተ ትምህርቲ ኣብያተ እምነት መንግስታውያንን ዘይመንግስታውያንን ትካላት ከምኡውን ውልቀ ገረብቲ ኣከፋፊላ ኣብ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻቲ ንዞባ ክኢላ ምግራብን ዕቃበ እንስሳ ዘገዳምን ኣቶ ወልዱ ገብረ ገርግስ ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ዝተኸፋፈለ ፈልስታት 13 ዓይነት ምዃኑ ብምጥቃስ ኣብቲ ዝድለ ደረጃ ንኽበጽሕ ግቡእ ምክትታልን ናብዮትን ክግበረሉ ኣዘኻኺሩ ውልቀ ገረብቲ ብወገኖም ዝወሰድዎ ፈልስታት ኣብ ምክልኻል ፍግረ መሬትን ስነ ህይወታዊ ብዙሕነትን ዓብተራ ስለ ዘለዎ ብሞያውያን ንዝወሃቦ ምኽሪ ብምትግባር ክሳብ ዝዓቢ ግቡእ ምክትታል ከም ዝገብርሉ ቃልኣትዮም ተሳተፍቲ ክረምታዊ ወፍሪ ተማሃሮ ንልምዓት ብወገኖም ዘካይድዎ ዘለዉ ንጥፈታት ምግራብን ምፍዋስ ማይ ኩዕታትን እቲ ዝድለ ውፅኢት ንኽርከቦ በብኸባቢኡ ሓለዋ ክግበረሉ ሓቲቶም ሎማ ዓመት ብደረጃ ንዞባ መንደፈራ ዝተዋፈሩ 275 ተማሃሮ ጽገና ሰደቓታት ከምኡን ምፍሓር ጎዳጉድን ምትካል ፈልስታትን ዘጠቓልል ስራሕ ይዓሙ ከም ዘለው ርእሰ መምህር ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ዓዲ ወግሪ መምህር ጳውሎስ ተስፋ ማርያም ሓቢሩ ኣብ ውሽጢ ቀጽርታ ቤት ትምህርትን ካብ ቀጽር ወፃእን ኣስታት 8,000 ፈልስታት ንምትካል መደብ ከም ዘሎ ጠቒሱ ድማ ግቡእ ሓለዋ ከም ዝግበረሉ ኣረጋጊጹ ኣብ ቀጽሪ መቃብር ሓርበኛታት ንዞባ ባረንቱ ብሃማመት ዝተወደበ ንጥፈታት ምግራብን ምፍዋስ ማይ ኩዕታትን ተኻይዶም ኣብቲ ካብ መፋረቕ ወርሒ ሰነ ዝጀመረ መደብ ሰራሕተኛታት ዝተፈላለዩ ትካላት መንግስትን ከም እተሳተፉን ውፅኢታዊ ስራሕ ከም ዝዓመሙን ተሓቢሮም ጊዜያዊ ኣመሓዳሪ ንዞባ ባረንቱ ኣቶ የማነ መሓሪ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ መደብ ኣካል ናይቲ ብተሳትፎ ሕብረተሰብን ኣባላት ሓይልታት ምክልኻልን ብደረጃ ንዞባ ዝካየዱ ዘሎ ሰፊሕ ወፈረታት ከም ዝኾነ ብምጥቃስ ዝተተኽሉ ኣግራብ ዕቱብ ምክትታል ከም ዝግበረሎም ገሊጾም ተሳተፍቲ ብወገኖም ከም ኣካል ናይቲ ዝካየድ ዘሎ ወፍሪ ዝተጸገሙ ወገናት ንምርዳእን ደም ንምልጋስን ዘለዎም ቁርብነት ኣረጋጊጾም ኣብቲ ዕለት ኣመሓዳሪ ዝዋጋሽ ባርካ ኣምባሳደር መሐሙድ ዓሊ ሑሪን ወኪል በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ኣቶ ተኸስተ ክፍለ ማርያምን ኣብ ዘመሓላልፍዎ መልእኽቲ ሕብረተሰብ ጎኒ ጎኒ ክረምታዊ ንጥፈታቱ መድባት ወፍሪ ልምዓት ብምስማር ከባቢኡ ናይ ምውፋስን ኣግራብ ናይ ምትካልን ምክትታልን ንጥፈታት ከሰላስል ኣዘኻኺሮም ነበርቲ ንዞባ ኣቁርደት በብምምሕዳር ከባቢኦም ተወዲቦም ብሰንኪ ክራማት ክፍጠር ዝኽእል መራብሒ ጣንጦን ምውጋድ ዝዓለመ ወፈራት ጽሬት የካይድለው እቶም ነበርቲ ኣብ ሰሙን 2 ግዜ እናወፈሩ ኣብ ከተማኦም ዝርከብ ጠንቂ ተመሓላለፍቲ ሕማማት ክኸውን ዝኽእል ርስሓት ኣብ ምውጋድ ጎዳጉዲ ኣብ ምድፋን ብውሕጅ ተበላሸወ ጎደናታት ኣብ ምምድማድን መራብሒ ጣንጦ ኣብ ምውጋድን ይነጥፉ ከም ዘለው ወኪል ኤሪና ሓቢሮም ተሳተፍቲ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣቀዲሞም ዘካይድዎም ተመሳሳሊ ንጥፈታት ጽቡቕ ውጽኢት ከም ዝረኸብሉ ብምጥቃስ ሓደጋታት ውሕጅን ሳዕቢናቱን ንምክልኻል ብውህደት ከም ዝሰርሑ ገሊጾም ጎኒ ጎንቲ ዝካየድ ዘሎ ወፈራት ጽሬት ተሪኦ ሕማም ዓሶ ንምቅላል ጸረ ጣንጡ መድሃኒት ናይ ምንጻግን ላምስያ ናይ ምዕዳልን ዕማም ይሰላሰል ከም ዘሎ እቲ ዝበጽሐና ሓበሬታ ብተወሳኺ ፍሊጦም ንዜናታት ወጻኢ ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ክንምለስ ኣብ ዜናታት ወጻኢ መጸሊም ባሕሪ ኣብ ዝዳወብ ሰሜናዊ ሸነኽ ቱርኪ ንመዓልታት ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ዘስዓቦ ሓደጋታት ዕልቕልቕ ብውሕዱ 38 ሰባት ከም ዝሞቱ ተቓሊሖም በዚ ኣብ ውሽጢ እዚ ወርሒ ንካልኣይ ግዜ ዝኽሰት ዘሎ ብርቱዕ ባህርያዊ ሓደጋ ሓያሎ ኣባይትን ትሕተ ቅርጺ መጓዓዝያን ከም ዝዓነወ ተሓቢሮም
بزا حدش بهريا وحدقا بخبيد أبستت الوزوبا سينوب سفيحن تعق ناي مدحان هي والسرحاتين يكايد كمزلو تقاليصهم زي حدقاتات علق معالتات دحرتي عب دوباو وسناسن تهاجر نكلت سومن زقات على حدقاتات بارع مرور أب تحت قصصر كمزو على مواجيو زقات مزلهم أما كلا شنخ تركن مبرقاوي وسناسن تسلم بحرن برتع زناب يوقع بمهلاو توسخي حدقاتات علق كخصات كمزخل زمتو سمزي مكتزال ميترولوجي تركي زيقاتات أب من قصاصاتهم تنقا كجبرون أب تعفافي كابيتات زركبو ناو حسبوتا كقعزون يسوع لهم بتي كاب 28 حمله كسب 10 نحاسه هبوب مسحب بصحتي اب زخونه وسناسن ماكلاي بحري اجانن استخصت حدقات بارع مرر لعلي 260 شح هكتار كم مخون كلا بو حدود 9 سبات كم زموتن لعلي 800 كالوت كم زقصلون صبصبات سيفيلاو دحنه تركي يገልጹም وتحدراو زمدنا روسيان تشاينا نمدنفع كسرح مخانو منيستر مكلها روسيا سيرجي جوركو قليتم اتي العلوي عزازي سراويت روسيا نز مجلس زهابه سراويت كليتين هاجرات اب سيميناو معراب تشاينا اب زركب وتحدراو معسكر ككايدو زقنيو حبراو وتحدراو لممد تمالي 13 حاسه اب استزازملو سنسرعتيوم روسيان تشاينا كاب 2005 حيزن حيالو تمساسالي حبراو وتحدراو لممد كو انت كايدا امري تشاينا كم زبل لممد ككايدا جن زي فلماي مخانيو منيستر سيرجي شيغو قليتم ابتي كاب كلتي وغن لعلي 10 شح سراويت استفلالي وتادراو اصوار هليكوبترات نفرتي كيناتن زتساتفو حبراو لممد سب البو نفرتي كمتساتفو تقاليحهم تشاينا مبقسي لبدا كورونا فيروس نمفلات زحقز توسخ حبريتا كتهب بودب تعنا عالم نزغر بلاد صاوعت نصيقاتهم مبقسي نايتي فيروس اب تشايناويت كتما وهان كخون كم زخل كمت زصنحه ودب تعنا عالم او ورح طرنا يزعمت زي ابتا كتما مرمرا كم زكايدن نطرطاريو زراغود مرتعو كم زي رخبن صبصباتي طاسوم اتي اب كتما وهان استخايده قدماي مصنعته اخل مخانو زغلص تشاينا ازي كالاي صاوعيت بوليتيكاو دفيت كم زلو بمتقاس تقاوم اغليص علام تشاينا مبغسي لبدا كورونا فيروس نمنصار بوليتيكاو تلخون دفيت نزيبلو سنفلطتاو مصنعتي ككايد كم اتدغفيا كتحبر صنيحام كورونا فيروس زاغيت مبغسيو نصر سلازي كونه نمكتو زغبر صعري بدها خوينو كم زلو كيلاتات طعنا يطقسوم تغنا انتي وغنات ليبيا نكتماتات تريبولين بين قازين زرخب مسمر موقعزيا مدري داغماي كخفت تسمامي عم تسممع ما اصلطان ايتي زحلف عمت اب منقوم استبصح وعلم قراص تخسي خوينو كاب 10 نحاسه تغبراوي كم زخونه تغليصم مخفات نايتي مسمر محبر قطباو نطفتات حزبي اب ممحياش اوتاوي تراكم زهلوا سمزي كليتيوم وغنات حبيرم تقنا انتي حيلتات ليبيا نكتماتات سيرتن ميسراتان زرخب استراتيجيكاو مسمر موقعزيا مدري عب زحالف ورحي حمله كم زخفت ويذكر زحالف عمت اب منغو تقنا انتي وغنات ليبيا استبصح سممع مقراص تخسي اب تاسيمين افريقاويت هاجر توافيرم زلو قدامن حيلتات كوصو زتقاليلي نيروم يخون بر اتم حيلتات غناس لزي وصو تغوراونت ناي تسممع كيتعناقفه ناي قربات عزبتي سقاتهم كغلصو صنيحم علوم اب ليبيا لعلي 20 شح قدامين حيلتات توافيرم كم زلو مستكابي قرب زلو وغنات يطقسم تانا انت وغنات ليبيا اب موداتا ناي زعمت زي مرጫ كايدون اب موداتا 2020 اب سممع كم زبصح صبصبات يردوم كاب 2011 اب ليبيا زكاي زلو قداما وتادراو متتتاو قند طنق نايتي تخسيت زلو كل ميديا وقلبلا مخانو يغلص منغست روسيا اب هاغرو زنطفو غازيطنياتات بريطانيا معكنات زينا BBC كساب مززام نايز ورحي كاب هاغرو تقليلهم كوصو ب12 نحاسه عزيزوم منغست روسيا نزي سغمتي زوسده ملسه غبري نايتي اب بريطانيا اب لعل زنطفو روسياويان غازيطنياتات زور زلو ادلو خوينو وقعيت مدبر تلفزيون روسيا 24 اب زقال حتو زيناو صبصاب تحبيرم
መንግስቲ ብሪጣንያ በሃገሩን ዝነጥፉ ሩሲያውያን ጋዜጠኛታት ቪዛ ብዘይ ምሕዳሱን ናይ ስራሕ ፈቃድ ብዘይ ምኽልካሉን መንግስቲ ሩሲያ መልሰ ግብሪ ክወስድ ከም ተገደደ አፍሊጡ ዘሎም እዚ ሓድሽ ምዕባለታት ነቲ በኸቢድ በአሉታ ተጸልዩ ዝርከብ ዝምድና ሩሲያን ብሪጣንያን ናብ ተወሳኺ ቀራና መንገዲ ዘምርሕ ምዃንዮም ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝሕብሩ كبراتن كبرانن تعذبتنا حفشاو زينا نمززم دقمنا أرست زينا كندقم أمنو زبابات ساعة كبار مدبات كم زمرحو كبابيو تصريت تقمكيموم منسيات بارنتو أب قصري مقابر حربينياتات نطفتات مقرابة كايدوم أب تركي بزقات ما حرقاتات علقلا بوحدو 38 سبات مويتوم وتهدراو زمدنا روسيا چاينا نمدنفع كسرح مخانو منيستر مكلها روسيا قليزوم چاينا مبقسي كورونا فيروس نمفلات زحقز توصخ حبريتا كتب نزقار بلاس اوعيت نزيقاتهم زينا بزازم كبرات تحتاتلتنا مسترفو مدباتنا بوغنا بروح معلتي